وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی او، زکات وتی گوار ءَ بدے، برات ءَ بدے، گوارزتک ءَ بدے، گوارزتک ءَ بدے، ناکو ءَ بدے، ترو ءَ بدے۔ اے جان ءِ جست بگرا گوں زکات گپا مور کنا، وائس سجے جگہ شایا بکنے، شمی پیپلاپا سمجھائینے تو ملا یہ گلوکاری ازلی تو شاہجان داؤدی و نبے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی او، زکات وتی گوار ءَ بدے، برات ءَ بدے، گوارزتک ءَ بدے، گوارزتک ءَ بدے، ناکو ءَ بدے، ترو ءَ بدے، تروزتک ءَ بدے، ناکوزتک ءَ بدے، درساں بدے، مدے، پتا، ماتا، پیرکا، بلکا، چکاں، نماسگا، کاسگا، ٹک، ہپتکا مدے۔ وتی زاماتا بھی دیے بدے، یعنی جنکے چکانی پتارا۔ اگا وتی نشارا بھی دیے بدے، یعنی بچے لوگیارا۔ بلے بچا مدے، جنکا مدے، باقی درساں بدے۔ اللہ ترا سلامت کنات۔ گے جان ءِ جست بگرا گوں زکات گپا مور کنا، گے جان ءِ جست بگرا گوں زکات گپا مور کنا، وائس سجے جگہ شایا بکنے، شمی پیپلاپا سمجھائینے تو ملا یہ گلوکاری ازلی تو شاہجان داؤدی و نبے۔ تی باگا ریشیانی گوما بگت تی ازلی گو ملا می وائس شایا کر سجے جاگہ راج دیے۔ یہ ملا جا سر پن نبی، باری رمضان گوشی نہ باندا آئی باری شو پونشی وتر مارے ملا کہ ملا سر کری کچرا۔ تر درد بگر گو ملا یہ، تر بمب بگر گو ملا یہ بی غیرت۔ ملا یہ تو ازلی۔ تر درنی۔ آس کنگ بی بی، کہ ویسے بھی آس کا آس کی نہیں ٹلنگو کے گورے دے گنتے بر بی وت جنین مرچا مرد نزورا۔ ایشان کلام جتا یوتی مرد حق حقوق ادا نہ کنت، نماز نہ کنت، کشتگاں شوق ہو، کشتگاں یعنی کہ ہمیں گد و پچاں مردارا کشتی کہ مارا 40,000 و 50,000 لکی گد بدے۔ بری عارفی چادر و بری نورخانی دیمے دنتا۔ بری گوشی بیا پلانی چادر و بری گوشی پلانی پلان۔ ایشا مارا کشت و ایرکو بری۔